اے مئے واسطہ سعادت ءِ گپے کہ ما سیرت النبی ءِ ماہ ءِ تہا و پدا واجہ علیہ السلام ءِ پیدائش ءِ مناسبت ءَ کہ اے ماہ ءِ توکا 12 ربیع الاول ءِ روچ مخصوص ایں۔ جی، جی۔ ما چیزے گپ بجنیں، ما آئی ذکر ءَ بکنیں، ما آئی متعلقہ چیزے مردمانی دیما اظہار خیال بکنیں، باز سعادت ءِ چیزیں۔ اور پرچہ کہ اللہ رب العزت ءَ وت نبی علیہ السلام ءِ ودی بوگ اشرا یک مزنیں احسانے قرار داتا۔ جی، جی۔ یعنی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم۔ اے باز عجیبیں گپیں کہ اللہ رب العزت پیغمبر ءِ آہگ و آئی بحیثیت نبی دیم دیگ اشرا سجیں انسانیت ءِ واسطہ، مومنینانی واسطہ یک مزنیں احسانے قرار داتا۔ جی، جی۔ ایشی معنی ایش ایں کہ واجہ علیہ السلام کہ دنیا ءِ تہا تشریف آورتا تو چشی ءَ ساری اے مردم حالت امن ءِ توکا نہ بوتگاں، ہاں۔ حالت نعمت ءِ تہا نہ بوتگاں، بلکہ اے ایشانی ہما زمانہ ءِ حالاتاں اگر ما بچاریں، مطلب تو معاشرتی حوالہ، معاشرتی حوالہ، سیاسی حوالہ، اخلاقی حوالہ، اور ہر حوالہ، یعنی آ مزنیں تہار ءِ تہا بوتگ انت، تو مزنیں دشمنی و عداوت و مختلف قسمیں کشت و کشار ءِ تہا بوتگ انت۔ جی واجہ۔ ایشانی ہچ قسم امن و ہچ قسم سلامتی ایشانی کرا نیستا۔ جی۔ تو واجہ علیہ السلام کہ تشریف آورت، ایشانا سجیں زندگی ءِ مختلفیں حالات ءِ توکا ایشانا رہنمائی و راہشونی ءِ کار فرماتگاں۔ جی۔ و ایشی نتیجہ انسانیت گستیں وتی کشک ءِ سرا، وتی راہ ءِ سرا آتک۔ جی۔ تو اے وجہ چہ سیرت و نبی علیہ السلام ءِ آہگ ایوکا مسلمانانی واسطہ انا، بلکہ سجیں انسانیت ءِ واسطہ ایشی توکا یک مزنیں، یک ہنچیں نعمت ءِ پہلو موجود ایں۔ اور شمارا معلوم ہے کہ آ مائیکل ہارٹ منی خیال ہے کہ نام انت کہ آئی کتاب کہ نوشتہ کتا ہنڈرڈ ءِ سرا۔ تو آئی توکا مجبور بو، آئی گوشگا کہ من پیغمبر علیہ السلام ءِ نام سر فہرست ءَ بیاراں، سجیں فہرست ءِ توکا اولی نام کہ استیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ را بیاراں۔ آئی وجہ ہمیش ایں کہ آ چارتا کہ انسانی چاگرد ءِ توکا نبی علیہ السلام ءِ آہگا کہ کجا بنیادی و جوہری تبدیلی آتکگا، کلیدی تبدیلی آتکگا، اے دنیا ءِ توکا دگہ انسانیت، دگہ یک انسان ءِ بہر ءِ توکا اے چیز موجود نہ۔ جی۔ اے خصوصیت کہ استیں فقط حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ را حاصل ایں۔ تو سیرت النبی ءِ مزنیں اہمیت ایں مئے معاشرہ ءِ توکا، مئے زندگی ءِ توکا۔ اللہ تعالیٰ مارا چشی استفادہ کنگ ءِ توفیق ءَ بداں۔ جی واجہ، باز جوان۔ جی شرپدار، انچو کہ مولانا عبداللہ کاشمی صاحب باز جوانیں حوالہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ ودی بوگ ءِ وشیں حال و آئی پس منظر یا پشدری واقعہ بیان بوگا تو لازمی چہ آ زمانگا، مطلب ایش کہ ہر وڑیں ہرابی بوتا، معاشرتی، چاگردی حوالہ چاگا بوتا، بتانی سجدہ بوتا، 360 بت خانہ کعبہ ءَ کنگ بوتا و خیانت بوتا، ہر وڑیں کہ معاشرتی، سماجی یا معاشی معاملات کہ بوتگاں، ہما زمانگا بوتگاں۔ و واجہ ءِ آہگا گوں، ودی بوگا گوں، و پدا آئی ءِ کردار و آئی ءِ سبق و آئی ءِ دین ءِ حوالہ دیما آہگ آ پہ انسانیت ءِ واسطہ یک مزنیں شرپے بوتا و پہ مئے واسطہ یک بلاہیں گپے کہ ما واجہ ءِ گپانی سرا یا گوشتیں گپانی سرا عمل بکنیں، آئی ءِ کردار مئے دیما بیں کہ ہما وڑا آئی ءَ وتی زندگی گوازینتا، ما ہما کردار ءَ ہم پیلو بکنیں۔ شرپداراں، مجلس ءَ دیمتر زیبدار کنگ ءِ واسطہ ما ماریا وقاص نیمگا رویں کہ ہمدے مارا اشکنائینی۔ جی ماریا وقاص۔ تیری شان امان والہ اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ تیری شان امان والہ اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ جو حساب روز حساب ہو، میرے دائیں ہاتھ کتاب ہو، سبحان اللہ۔ میرے لب پہ نعت جناب ہو، نہ سوال ہو، نہ جواب ہو، نہ سوال ہو، نہ اللہ جل جلالہ۔ سبحان اللہ۔ تیرے نام پر میری جان فدا، میرا دل فدا، میری جان فدا، میری روح کی ہے یہی غذا، تیرا نام لب پہ رہے سدا، تیرا نام لب پہ رہے سدا۔ ہو تیری رضا میری آرزو، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ سبحان اللہ۔ میں گناہ گار ہوں اے خدا، کوئی نیک کام نہ کر سکا، کہ نہ ہو سکا تیرا حق ادا، تیرا عدل و فضل ہے بے بہا، تیرا عدل و فضل ہے بے بہا۔ سر حشر رہ جائے آرزو، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ تیری شان امان والا، اللہ جل جلالہ۔ جزاک اللہ۔ شرپداراں، باز خوبصورتیں آواز ءَ ماریا وقاص۔ ہمے ماہ ءِ مناسبت ءَ کہ ما گپ ءَ اتیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم کہ مئے اللہ تعالیٰ ءِ گڈی آخری نبی ایں و آئی ءِ بابت ءَ ما گیشیں گپ جنیں و مئے موضوع سرحال بنگپ مروچیں چاگرد ایں۔ اے بابت ءَ ما واجہ ءَ گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ تو بندات ءَ زانگ کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ودی بوگ ءَ پیش ہم جہالت ہر حوالہ بوتا، تعلیمی حوالہ، معاشی حوالہ، سماجی حوالہ، ہر وڑیں ہرابی بوتا۔ ما اگاں مروچیگیں چاگرد ءَ بچاریں، آپ بلکیں نازانتی بوتا، بلے مروچیگیں اسلامی تعلیمات ہم دیما شتا، و قرآن شریف ہم اتکا، ہر کسی، ہر زبان اتکا، و احادیث ہم اتکا، دینی درسگاہ ہم استیں۔ اے پدا بھی ما گندے مئے معاشرہ توکا ہما خیانت ہم بوگا ایں، رپت روپ کرپشن بوگا ایں، ہما ہرابیاں تو گندگا ئے، آئی توکا بوگا۔ من گوشاں آہنیگا پرک و مقابلہ ما کت نہ کنیں کہ آ گیش بوتگاں، اے کم بوتگاں، بلے آ وڑیں ما چیا اے چیزاں ما بے حسیں پرچا؟ اے بابت اگاں تو جی۔ واجہ، شمئے احساس بالکل درست ایں۔ یعنی اشی وجہ چے بوت کن، یعنی مئے اے کمزوری کہ شما اشی نیمگا اشارہ کتگ، مئے چاگردا ہر وڑیں خرابی کہ استے وہدی مان ایں۔ بنیادی خرابی سبب ہمیش ایں کہ ہما اتباع راہ و ہمے راہ گرگ ءِ کجا طریقہ ات، آ ما اختیار نہ کتا۔ و مئے گوں نبی علیہ السلام ءِ تعلق کہ استیں انچو اندازہ بی کہ صرف انچو زبانی کلامی ایں۔ ما گپ جنیں، وتی جذبات ءِ اظہار ءَ ما کت کنیں۔ ما ماہ وتی مناسبت ءَ روچ ءَ ماہ داریں۔ مناسبت ءَ روچ داریں، مثلاً روچانا مختلف مراسم پورا کریں۔ مراسم پورا کنیں، تقریباتانا منعقد کنیں۔ یک جذب و سرور ءِ یک کیفیت کہ استیں وتی سرا ما آ کاریں۔ آ چہ ہمے سرا کیت و پدا گوزی۔ لیکن ایشی باوجود، ایشی بعد اے کیفیت کہ استیں مئے سرا مستقل نہ بی۔ یعنی ما بلکہ ہمے سمجھتا کہ واجہ علیہ السلام ءِ ودی بوگ ءِ ہمے روچانی توکا فقط ہمے تقریباتانی منعقد کنگ و آئی عشق ءِ اظہار کنگ و آئی حسن و جمال ءِ و آئی گیسو اور آئی رخسار ءِ تذکرہ کہ استیں کنگ، ایشی نتیجہ سیرت ءِ تقاضا کہ استیں آ پورا باں۔ یعنی اے مئے بالکل خام خیالی ایں۔ اور چہ کجا نیمگا اے خیال اے امت ءِ توکا چے بوت کناں؟ ایشی بنیادی سبب ہمیش ایں کہ ما چہ عمل ءَ وترا پشت گیجیں۔ اور عمل چونکہ کمو مشقت لوٹی، کمو آئی توکا انسانی طبیعت سرا سختی کہتے ہیں، کمو پابندی قانون لوٹی، اخلاق چیز کہ استیں مئے سرا کمو مشکلاں مارا ناگوار محسوس با، ما سگت نہ کنیں۔ نو لہذا ما وترا بالکل اے معاملات توکا ما وترا آزاد داشتا۔ اور ما صرف ہمیں جذبات اظہار اور ظاہری نمود و نمائش و ظاہری تقاریب انعقاد و آئی توکا مختلفیں سیرت حوالہ تقاریر و نعت و اے وڑیں مطلب نظم و اے کیفیات کہ استیں، ایشی اظہار توکا ما سمجھے کہ ما حق ادا کتا۔ یعنی یہ مزن غلط فہمی ہے۔ یعنی علمی لحاظا ہو من محسوس کنا کہ بعضے مردم کہ استیں ہمیں چیزا را کافی ہمیشی نتیجہ ما شفاعت حقدار بیں۔ نبی علیہ السلام قیامت روچا مئے واسطہ شفاعت کا، مئے واسطہ مئے سفارش کا واجہ خدائے دیما۔ و ما ہرچی کہ گناہ کرتگاں، ما ہرچی کہ حق وارتا مردمانی دیما، ما ایشانا رد داتا۔ اے سجیں چیز کہ استیں، اے معاف باں۔ واجہ علیہ السلام سفارش نتیجہ۔ لیکن اے نہ زانا کہ ہر کس کہ اے وڑیں بدیں اعمال گوما واجہ علیہ السلام دیما روتیں، یک کہ نبی علیہ السلام آئی آرا سلام جواب نہ داں۔ و آئی دیما ہو نہ ایتیں۔ بلکہ فرشتہانا گوشی کہ اشرا چہ منیا دور پکنے کہ ایشی منی سنتانی توکا تبدیلی کتا، منی دین توکا ایشان تبدیلی کتا۔ تو اے کیفیت تبدیل کرنے کی ضرورت ہے۔ اور ایشی توکا مزنے یعنی اہم چیز ہمیش ہے کہ سیرت ماہ بایدیں کہ مردم سیرت وڑا بزوری۔ سیرت مطلب ہمیش ہے، سیرت بلوچی گوشیں کشک ہے، راہ ہے۔ راہ تا آ وحدہ کہ مردم آما راہ مرو تو آ منزلہ نہ رسی، منزلہ نہ پجی۔ تو نبی علیہ السلام سیرت سرا روگ نتیجہ مارا جنت رسی، مارا اے دنیا توکا امن رسی، مارا اے دنیا تہا کہ استیں عزت و مارا یک حیثیت و مقام کہ استیں حاصل بی۔ اگر ما آ راہ نہ رویں تو گڑا مارا نہ دنیا توکا فلاح ہے، فلاح مارا رسی، کامیابی رسی، اور نہ آخرت ما کہ استیں ما جنت دروازہانی دیما کہ استیں ما شت کنے۔ سیرت لفظ تقاضا ہمیش ہے۔ باقی و آئی معنویت و آئی روحانیت و آئی عمل تقاضا آؤ مزنے یک کردار ہیں کہ آئے بایدیں کہ انسانیت توکا آ بیت ہیں اور انسان بایدیں کہ ایشرا وتی واسطہ ایک ضابطہ اخلاق طور بزوراں۔ و اے پدا شما بچارے کہ مئے کرا دلیلاں، یعنی اے گپانی، آ دلیل ہمیش ہیں کہ ہر زمانہ تہا کجا چاگرد توکا نبی علیہ السلام سیرت کہ استے عملی بو، آ معاشرہ استفادہ کتا، آ معاشرہ دیما شتا، آ چاگرد باز ترقی کتا، آ ریاست کہ استے باز نیک نام بو دنیا توکا۔ فرد بی بی اگر آ ظاہری طورا منافقت اظہار کو، فقط ظاہری اندازہ سیرت تذکرہ کو، عملی طورا ہچ چیز قبول نہ کو، اختیار نہ کو، آئی انفرادی زندگی۔